يذكر في هذا الحديث الخبر حتى سمعته يقول حدثنا عمرو بن دينار وقد كنت سمعت هذا من سفيان قبل ذلك ولم يذكر الخبر. وبه قال حدثنا ابو حفص عمرو بن علي قال حدثنا ابو قتيبة سلم بن قتيبة قال حدثنا ابو الجبار بن عباس بن ابي سافا عن سعيد بن جبير عن ابن عباس بن ابي بن كعب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الغلام الذي قتله الفجر تبع يوم تبع هذا حديث حسن صحيح غريب. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا عبد الرزاق قال حدثنا معمر بن حمام بن منبه عن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم انما سمي الفجر لانه جلس على فروه بيضاء. هذا حديث حسن صحيح غريب. وبه قال حدثنا محمد بن بشار بن غير واحد قال واحد ولفظ محمد بن بشار قالوا حدثنا هشام بن الملك قال حدثنا ابو عوانة عن ابي رافع حديث ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم بالسلم قال يحفرونه كل يوم حتى اذا كانوا يخلقونه قال الذي عليه الوجوب فتستغرقونه ويحفرونه لا جاجوج ماجوج كالي على الارض حتى اذا كادوا يخلقونه كالاشلي وجب يعني قرد شلول راشي قال الذي تكن بمشر ارجعوا فتستقرونه سبابك خير شلو فيعيده الله كأمثل ما كان مخنا وتخلص مزبوطي حتى إذا بلغ وأراد الله يبعثه قال الذي يرجع فتستقرون غدا إن شاء الله استثناء فيرجعون وشوافس فيجدونه كهيئته إلى تركوه مغلق زي بفعله نبي سبابه وكانيها فيخلقونه ويخرجون على الناس فيستقون الانبياء ويفرق الناس منهم فيرمون بسهامهم من السماء فترجم حسبة بالدماء فيقولون قهرنا من في الارض وعلونا من في السماء قسوة وعلوا بيبعث الله عليهم تعبا بأقوالهم فيهلكون قال هو الذي نفس محمد بيده بلغ تصمن وتبدو وتشكر شكرا من لحومهم. هذا حديث حسن قريب انما العرب من هذا الوجه الا هذا. وبه قال حدثنا محمد بن بشار وغير واحد قال حدثنا محمد بن بكر البرزاني عن ابي الحميد عن عبد الحميد بن جعفر قال اخبرني ابي عن ابي عن ابن ميناء عن ابي سعيد بن ابي بكر الانصاري وكان من الصحابه قال سمعت رسول الله مست بشي او شكرا من لحومهم شبا. قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول اذا اجمع الله الناس ليوم القيامه اليوم لا ريب فيه لا دام من كان اشرك بعمل عمله لله احدا فليكن ثوابه من عند غير الله فان الله على شركاء عن الشرك ارنا الشركاء شريك وشريك محتاج الا شاء محتاج بفروال شركاء الى الشرك. نعم هذا حديث قريب أغنى عن شرك الشركاء شابه إلا من حديث محمد بن بكر. وبه قال حدثنا جعفر بن محمد بن الخزيل الجزري وغير واحد قال حدثنا صفوان بن صالح قال حدثنا الوليد بن مسلم عن يزيد بن يوسف الصنعاني عن مكحول عن ابي الدرداء رضي الله عنه وعن ابي الدرداء رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم في قوله وكانت تحته كنز لهما قال ذهب وفزة. حدثنا الحسن بن علي قال حدثنا صفوان بن صالح قال حدثنا الوليد بن مسلم عن يزيد بن يوسف الصنعاني بعد هلكوا إلى علم تحليل كالكبير لا خزانة ولا سروس منهم تريوا الله شابه. مكحول بهذا الإسناد نحوه من سورة مريم بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا ابو سعيد الاشج وابو موسى محمد بن المثنى قال حدثنا ابن ادريس عن ابي اسباك بن حرب احمد بن وائل عن مغيرة بن شعبة رضي الله عنه قال بعثني رسول الله صلى الله عليه وسلم الى نجران فقالوا لي الستم تقولون الى هنا فقال كان ولا بلسانه نقول القرآن نقول تبلا سيدلو لتأذنوا عيش يا أخت هارون يا أخت هارون وقد كان بين موسى وعيسى ما كان موسى وعيسى من تورير غير فاصلة
هارون خدا موسى علیہ السلام رو نسک مریم تدا هارون خور وی مریم خدا عیسیٰ علیہ السلام وروا فلم أدري ما أجيبهم وأقصهم النبي عليه السلام فأخبرته فقال تاول خبر نوركم إنهم كانوا يسمون بأنبيائهم والصالحين قبله سمعت إذا دي داود نوح هارون وذا پیغمبر پنو ميلا داود نومي خاوتي ويجيب هارون تنين مراد شابه هذا حديث حسن صحيح وأيضا على رجل الله من حديث ابن إدريس وبه قال حدثنا أحمد بن مريم قال حدثنا أبو إسماعيل أبو المغيرة بن عشان النبي صالح بن أبي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أنذرهم يوم الحسرة قال يؤتى بالموت كأنه ما في كده أمان بلغت بشكل ولي وبراك باولي بي يا ده كنا شابه سي أبنى حتى يقول رسول بين الجنة والنار فيقال يا أهل الجنة فيشركون يشرك أبدي توجي بدن دي أسكي دي غور سر الغوري نول بوت بغور الغوري ويقال يا أهل النار فيشركون فيقالوا تعرفون هذا فيقولون نعم هذا الموضوع فيدعوا ويدعوا ولا ما ميلوكي يحيى عليه السلام بذبح كي فلولا أن الله قضى لأهل الجنة الحياة والبقاء لبادوا فرحا ولولا وش علينا بجنة يا كل شيء ولولا أن الله قضى لأهل النار الحياة فيها والبقاء لبادوا فرحا هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا أحمد بن معين قال حدثنا حسين بن محمد قال حدثنا شيبان وقتل في قوله ورفعناه مكانا عليا قال حدثنا حدثنا انس بن مالك رضي الله عنه عن النبي الله صلى الله عليه وسلم قال لما عرج برأي ابليس في السماء الرابعة هذا حديث حسن صحيح في الباب النبي سعيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فقد روى سعيد بن ابي عروبة وابا غير واحد فقال انس بن مالك مالك بن سعد رضي الله عنهما وعنه عن النبي صلى الله عليه وسلم حديث المعراج بكونه وهذا عني مختصر من ذلك وبه قال حدثنا ابن محمد قال حدثنا يا ابن عبيد قال حدثنا ابو منذر عن ابي عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لجبريل ويقول لا تزورون اكثر مما تزورنا قال فقد نزلت هذه الايه وما نزل الا بامر ربك له ما بين ايدينا الى اخر الايه هذا حديث حسن وبه قال حدثنا ابن محمد قال حدثنا عبيد الله بن مسلم اسرائيل عن السوري قال سالت مرة الثانية قول الله وان منكم الا واردها فحدثني فحدثني عن عبد الله بن مسعود رضي الله عنه حدثه قال قال رسول الله صلى الله عليه وسلم يريد الناس النار ثم يصدرون عنها كذبت بأعمالهم استقبلوا أعمالهم سنة بوزي لا كل دور دباسة دور توبة على والدي فأولهم كلمح البرق بريخناهم دبا بتيرش دور نووتا أنا كنت رياضنا قوربا بريخنا تما خشو ثم كريح هواهم دبا بتيرش ثم كخضر الفرس أستمرني سنة ستوبة وثلاثين سنة ستوني يا أوليشي ثم كالراكب في رحله لتتجاوز راكب ثم كشد الرجل ثم كمشيه والبسيشة هذا حديث حسن وروى شعبة عن السوري ولم يرفعه وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا شعبة عن السوري عن برة قال عبد الله بن مسعود رضي الله عنه وان منكم الا واردها قال يريدونها ثم يزرون باعمالهم وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن عن شعبة عن السوري بمثله قال عبد الرحمن قلت لشعبة ان اسرائيل حدثني عن السوري عن برة عن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال شعبة وقد سمعته من السوري مرفوعا ولكن يده لكن زي قصدان بريزما وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد العزيز بن محمد بن عصير بن ابي صالح عن ابي هريرة رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال اذا احب الله عبدا على جبريل لا يبدسر منه اني قد احببت فلانا فاحبه قال فلان وينادي في السماء ثم تنزل له محبة في اخره فرشتين من شروطي فبرشتو جبريل من زرع وابتك فذلك قول الله ان الذين امنوا وعملوا الصالحات سيدخلونهم في قلوب اهل الارض ونكار مراد بدانا ذكر المنافقين والكافرين قد حضور الفاكسر مننا شابه حالك الله محبوبه واذا اخذ الله عبدا على جبريل اني قد ابغض القران فينادي في السماء ثم تنزل له البرقاء في الارض هذا حديث حسن وصحيح فقد روى عبد الرحمن بن عبد الله بن دينار عن ابي صالح عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحو هذا وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان بن بشر بن ضحى مسروق قال سمعت خباب بن الارض رضي الله عنه يقول جئت راس بن وائل السامي اتقاضى وحقا او يقول حمد وقت حقا لي يقول كل جوړه کړي ولای دوار
حتى تذكر بمحمد فقلت له حتى تموت ثم تبعث قال واني لميت ثم مبعوث فقلت نعم فقال اني لك هناك فان فنزلت فرأيت الذي كفر بآياتنا وقول له سيدنا نعلم ولا لا يعلم وبه أخذ عند الله عهدا وليس لوعدني ولجلت مماله بشبه والكيهان وبه قال حدثنا حناد قال حدثنا ابو معاويه بن مشناه ولا حديث حسن وصحيح من سوره طه بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا محمود بن هلال قال حدثنا نذر بن شبيب قال حدثنا صالح بن ابي الاخضر الزهري عن سعيد المسيب عن ابي هريره رضي الله عنه قال لما قال رسول الله صلى الله عليه وسلم قبل اسرى ليله تشبيه سفر ابن خيبر مناطق لا اسرى واجد تشبيه سفر ته نو ليله سمانا نو دو معنی دی یو دی کې بتجرید وکما الاسرى يعني مشاء ليله او یادا اذا ليله مراد ساعات تشبيه بده مراد شابه حتى ادركه الغرانه اخر شبيه خوب دويها انا بعض ثم قال يا تیروتم تاریخ داخل شبيه خوب دوي ادركه الغرا سستی پیرادا خوب پیراده ها انا بعض عبادت ہوگا یہ سب ہم پاس ہے ہاں خدا بتا نبی علیہ السلام میں سوپ ہم پاس ہے بلال بھی خاصاو کے کوا ہاں فقال يا بلال بلال الذي قال فصلى بلال ثم نزل الى رجل الذي مسك الفجر فغلبته عينه فنام فلم يستيقظ احد منهم وكان اول عمر بن پاسے دے اغبل سفر دے بل سفر دے ہاں وكان اول استيقاظ النبي صلى الله عليه وسلم قال ايه بلال فقال بلال بأبي انت يا رسول الله صلى الله عليه وسلم اخذ بنفسك الذي اخذ بنفسك فقال رسول الله صلى الله عليه وسلم قال ثم اخذ وصحى فاقام الصلاه ثم صلى مثل صلاته في الوقت في تمكن ثم قال وفي الصلاه لذكري هذا حديث غير محمود ورواه غير واحد من الحفاظ عن الزهري عن سيد المسيب عن النبي صلى الله عليه وسلم ولم يذكر فيه عن ابي هريره رضي الله عنه وصالح بن ابي الاخضر يجمع في الحديث ضعفه يحمل سعيد القطان وغيره من قبل حفظه من سورة الأنبياء بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا مجاهد بن موسى البغدادي وفضل بن سعيد الأعمى وغير واحد قال حدثنا عبد الرحمن بن غزوان أبو نوح قال حدثنا ليس بن سعد بن مالك بن أنس عن الزهري عن عائشة رضي الله عنها وعنهم قال بين يدي رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم إنني مملوك زمان مملوكين دي زمان تكذيب کی اور خیانت راسل کی چیزوں نہ پڑھائی اور زمان نافرمانی کی رزق کو واسطے محمد بدرت وأدركهم وهمه فكيف أنا منهم لسنجي من الدنيا سمعت إمام أبو ذيب كندر وهو النسيء وكناها قال يحسب يسار وشي لا أغيبنا هنا خانوك وعصوك وكذبوك لكذا تقول أعراض وأنت متشكل أو إنقاذ ستابيل صدا كندر وغريب ومسار نقصتا عقاب بلا بقدر ذنوبهم مسار لا لك فيدر منك ولا عليك وإن كانوا كعقاب إياهم بلا كم دكناه داوينهم نكان فضلا لك داوي فضل استغنا بداغي بمباركيه ها وإن كانوا كعقاب درجات خيانة بجنانه رقص لهم منك الفضل قال فتنحى الرجل فجعل يبكي وشغي واليه إذا سوشوا فقال أما تقرأ كتاب الله فندعو الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا فقال الرجل ولا إلى الماء أجد لي ولهم شيئا بهتر من مفارقتهم أشهدك أنهم أحرار كلهم شابتي هذا حديث غير من على كل الله من حديث الرحمن بن غزوان وقد روى أحد محمد بن الرحمن بن غزوان هذا الحديث. وبه قال حدثنا عبد المحمد قال حدثنا حسن بن موسى قال حدثنا ابن ليث عن الرجل بن ليث بن أبي سعيد رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم قال ويل المهاجرين فغبيل في محكة الشبه ويل للعقاب من النار ويلك يوادي بجهنم كي كلي کی بپدے کہ کہتا ہے سلوی احکارا محکد آگے قعر تبے ورسیگی وسطا هذا حديث غريب لا عارف مرفوع الا بحديث وبه قال حدثنا سعيد بن احمد سعيد وبه قال حدثنا ابي قال حدثنا محمد بن اسحاق عن ابي سنان عبد الرحمن بن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يكذب ابراهيم في سورة كذب دے وہ تعبیر پر کذب دے تو جو پیغمبر نظام مناسب ندی شابه الا في ثلاث قولين سقيم ولم يكن سقيما وقول لسانه اختي وقولي فكبره كبير هذا پیغمبر ولا خبر ډیر لوی وي دا پیغمبر ولا خبر ډیر لوی ګور سورۃ یوسف کې ورکه
إن كان قميصه قد من قبول فصدقت وهو من الكاذبين. دلتك وهو من الكاذبين راغي موسى عليه السلام ده الكاذبين. أو وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين. نو زلیخیتا دا کذبت نسبت راځي او موسی علیہ السلام ته ځان نسبت راځي. وایي دا کاذبین هم یو شی چې چېرته کمیس ته شان شته نو دا کذبت دروغجن شوه او هغه صادقین دي. او که کمیس مخه نشته دی وایي دا صادقه نو هغې ته نسبت د فعل کېږي او موسی علیہ السلام او یوسف علیہ السلام ته نسبت د چا کېږي؟ کاذبین لوی الکاذبین وصف سره اشاره دې ته دی چې دا خو یوه مخته ده نسبت د دروغ وته شو کذبت. خو موسی علیہ السلام نو ډېر لوی جرمګار شي بیا ابا د کاذبینو په صف کې داخل شي. همدغه یو ګناه د هغې ته نسبت د کذبت کوي او موسی علیہ السلام ته چا نسبت کوي د کاذبینو د هغه دپاره ورکوټی جرم هم ډېر لوی جرم دی ډېر لوی جرم دی. وایي شي په خبر او صادقین نسبت ورته کوي ولې چې دومره د ښځه مطالبه کوي او بیا هم دې کې تښتي سره دې نه چې خواهش په انسان غالب وي نو دې په ډېر لوی ډله صادقینو کې داخل دي. دغه رنګې دلته کې څه وایي دلته ګورو سر دلته څه وایي ګوره لم یکذب چې دا خو توریه وه د الله لپاره او په خپله وي یو بیبي ته چې د ما نه او ستا نه بغیر بل مسلمان دلته نشته خپله دا خبره کړې وه یعنې دا یې دروغ نه وي چې ګورې مسلمان لور خور یو خو یاره پیغمبر ته دا نه بدل کړې إني سقيم بیمار نو ټیک ده که نه وي دا ټینشن د انسان د دماغ او دې نه غټه بیماري کومه ده د ده مراد ترې نه دا وه چې زما دماغ سړی خفه وي پریشانه دا غټه بیماري ده د ټولو بیمارو لیکن هغې پې ګمان د جسماني بیماری هم ده ظاهر کې خو د سقیم جسماني بیماري ده نو دا توریه او بل فعله کبیرهم خو ماشومانو ته هم پته نه لګي دا دروغ دی او په هغوی الزام لګاوه خو دا لفظ بیا د پیغمبر دپاره مناسب نو ځکه تعبیر دې په کذب سره کېږي. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا وابن جرير وابو داود قال حدثنا شعبة بن المغيرة بن النعمان عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم بالموعظة فقال يا أيها الناس إنكم محشورون إلى الله مرة قلنا ثم قضى فبدأنا ولقد نعيد إلى آخر الله قال أول ما يبسى يوم القيامة إبراهيم وإنه سيقطع برجال من أمتي فيأخذهم بهم ذات الشمال دا د فضیلت وجودي شو ورته کې غورځاو جامع یې تلر کړې وې. فأقول ربي أصحابي ويقال إنك لا تدري مما أحدث بعدك فأقول كما قال العبد الصالح وكنت عليهم شهيدا ما كنت به فلما أتوا بيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد تعاتبهم فإنهم عبادك وإن تغفر لهم ولله فيقال هؤلاء لم يزالوا مرتدين على قولهم. امت اعمال پیش کېږي نو ورته پته نه لګېږي اجمالي خو ورته پته ده اجمالي ورته پته ده دا خپله وي دي به ما نه وورودي شي خو تفصیلاتو نه خو نه دا به اجمالي اعمال پوره شي چې دومره خلک نه نیکي کوي دا کوي دا کوي دا هر یو فرد خو نه پیش کېږي شابه جهان. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة بن المغيرة بن النعمان نحو هذا حديث حسن وصحيح ورواه سفيان الثوري عن المغيرة بن النعمان من سورة الحج بسم الله الرحمن الرحيم. وبه قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان بن عيينة بن جدعان عن حسن بن عمران بن حسين رضي الله عنهما وعنه أن النبي صلى الله عليه وسلم قال يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم إلى قوله ولكن عذاب الله شديد. قال نزلت علي هذه الآية وهو في سبيل قال تدرون أي يوم ذلك قالوا الله ورسوله أعلم على ذلك يوم يقول الله لآدم ابعث بعض النار قال يا رسول الله يوم زلزلة راشي څنګه ما تاسو ته ویلو څلورمه شپېلې به ووالي شي اذا هم قیام ينظرون فابس خلق او بیا به حساب کتاب شروع شي شابه. وما بعض النار قال 999 إلى الله وواحد إلى الجنة فأنشأ المسلمون يذكرون فقال رسول الله صلى الله عليه وسلم قاربوا وسددوا فإن لم تكن نبوة قبل إلا كان بين يديها جاهلية قال فيؤخذ العذر من الجاهلية فإن تمت وإلا كما يوم تمثل بقول في يوم جنت دي مسلمان فجرا في لا يوم بسول کی وإلا كملت من المنافقين وما مثلهم ولهم إلا كمثل الرقمة في ذي جاهليتي پیغمبر راځي نو دا عادت په جاهلیت ته پوره کېږي هغه بېدینه خلک او که په هغې تام شو ښه وإلا من المنافقین ورپسې شه وما مثلكم ولهم او بل راځي یاجوج ماجوج ته به پوره کېږي چا به دی إلا كمثل الرقمة في ذي یو داس په زراعت داسبې کې یا یو خال په جب د بعیر کې ثم قال إني لا أرجو أن تكون رباعا للجنة هغه ورته وحي کېږي چې شکر ادا
فكبروا ثم قال إني لا أرجو أن أكون أهل الجنة فكبروا ثم قال إني لا أرجو أن أكون نصف أهل الجنة فكبروا قال ولا أدري قال هذا حديث حسن صحيح وقد روي من غير وجه حسن عن عمران بن حسين رضي الله عنهما وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا هشام بن ابي عبد الله عن حسن عن عمران بن حسين رضي الله عنهما قال كنا مع النبي صلى الله عليه وسلم في سفر فتفاوت بين اصحابه الكسرين فرفع رسول الله صلى الله عليه وسلم بهذين الايتين يا ايها الناس اتقوا ربكم ان زلزله الساعه شيء عظيم الى قوله ولكن عذاب الله شديد فلما سمع ذلك اصحابه حتى المطر يعرفون انه عند قوله يقولون نصرون صاحبية تيسفل أو يبيشوا إلى قبل الأواد الوجد حضور بعض دخل تري أواد نديهم معلوم فقال حدثنا أيوب بن قال والله ورسوله أعلم قال ذلك يوم ينادي في الله وينادي ربه فيقول يا رب عباد بعض النار فيقول يا رب ما بعض النار فيقول من كل ألف تسعة يا رب وقت بقيسة يرشيو وقت لا يرشيو إلى هارو صونا 999 فانظروا في يوم جنت ذي أو قلت من يوم ترشو شابتي فيسرقوا حتى ما بدوا بضاحك فلما رسول الله صلى الله عليه وسلم الذي بصوم فقال يعمل وابشروا بولد نفس محمد بيده إن كل ما صلى الله عليه وسلم كما خلقته ما كانت يوم حديث فقلت تأخذ يوم من يوم فزير شبليات بل تيالي تبنى بل يعني سر روى كل منهم ما حفظه من النبي صلى الله عليه وسلم والبسيشة ومن مات من بني آدم وبني إبليس قال بصرني عن القوم بعض الذي يجدون قال يعمل وابشر وهو الذي نفس محمد صلى الله عليه وسلم بيده ما أنتم في الناس إلا كشامة في جنب البعير وكرم في ذراع دابته هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا محمد بن إسماعيل وغيره قال حدثنا عبد الله بن صالح قال حدثني ليس بن عبد الرحمن بن خالد عن ابن شهاب عن محمد بن عروة بن زبير عن عبد الله بن زبير رضي الله عنهما وعنه قال رسول الله صلى الله عليه وسلم إنما سمي البيت العتيق لأنه لم يترك أزاد دوين بدي الجبار غلبة ندكري أروح يا الله الجوابيرون محفوظ ساتلين قبل هل اخترت ربنا شابتي هذا حديث حسن غريب وقد يا سوريا النبي صلى الله عليه وسلم مرسلا وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس وغيرنا سوريا النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا سفيان وبه قال حدثنا ابي اسحاق بن مسعود قال سفيان الثوري عن الأعمشي عن مسلم البطين عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال لما أخرج النبي صلى الله عليه وسلم إن مكة قال أبو بكر أخرج نبيه لا يملكنا أنزل الله تعالى للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله لا والدفاع جهاد فرسجو ده سبب ده هلاكتها فقال أبو بكر لقد علموا أنه سيكون جهاد بفرضه هذا حديث حسن وقد رواه غيره عن سفيان عن مسلم بن سعيد بن جبير وسلم وليس سفيان بن عباس رضي الله عنهما من سورة المؤمنين بسم الله الرحمن الرحيم وبه قال حدثنا يحيى بن موسى وعبد الرحمن وغيره عن المعنى وعنه قال حدثنا عبد الرزاق بن يوسف بن سليمان عن سوريا عروة بن زبير بن عبد الرحمن بن عبد القاري قال سمعت عمر بن الخطاب رضي الله عنه يقول كان رسول الله صلى الله عليه وسلم إذا نزل عليه الوحي سمع عند وجهه وشمس بنغار لما شابه وانزل عليه يوم بكتنا نجلس بنغار شان محسوسه حضرت عمر إذا بشان بنغار لما محسوسه عمر إذا أول تسوق فبخاري ما أول كمل التبيل دي شابه فاستقبل القبلة ورفع عليه وقال اللهم اجعلنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا واغننا ولا تحرمنا واتنا ولا تفتنا علينا وارزقنا مغفرك ما خلقه مغفرك من فضيلتها نور خلق من مغفرك وشغيلك من فضيلت وركها فقال وزر علي 10 آيات من أقامهم دخل الجنة ثم قرأ قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون لس آيتان وبه قال حدثنا محمد بن ابي قال حدثنا عبد الرزاق بن مسلم عن مسلم يزيد عن الزهري في هذا الاسناد نحوه بمعناه وهذا صح من الحديث له سمعت اسحاق بن مسعود يقول له احمد بن محمد علي المديني واسحاق بن ابراهيم عبد الرزاق عن يونس بن سليم عن يونس بن يزيد عن الزهري عن الحديث ومسلم عبد الرزاق غريبا بينهم انما يذكرون في عن يونس بن يزيد وبعضهم لا يذكر في عن يونس بن يزيد ومن ذكر في عن يونس بن يزيد فهو صح وكان عبد الرزاق ربما ذكر في الحديث يونس بن يزيد وربما لم يذكره يونس بن يزيد نشتا من قتيل كان وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا روح بن مالك عن سيدنا قال انس بن مالك رضي الله عنه عن ربيع بن النضر عن النبي صلى الله عليه وسلم قال ان حاجه صلاه كان يصيب يوم بدر يوم اشنا غشي بلا يولي شهيد شوها فاتت رسول الله صلى الله عليه وسلم قال اخبرنا عن بدر كان صاحب خيرا اصلا بخير جنات سبب باوكم او احتساب الله رضا
نشي ولګي میدان د جهاد کې نه پلا یو نامعلوم هوایی ګولۍ وه نو اتحاد تو خود پورا کوشش وکړم دیکھیے پھر دعا ہے بخاری کی پھر پکار ہے دعا نہ دیکھتی فقال یا ام حارثہ انها جنان دیر باغونه دی په جنت کې دیر زیات واړه جنتونه دي او استاد اصحاب الفردوس الاعلى او فردوس رب اوچت د جنت دی او سب په میان کې دی او ځل د جنت دی ورپسې هذا حديث صحيح البخاري دې د شهدا دي دې د انبیاء او پیغمبران دي دې د صالحین دي دې د صدیقین دي ارجع کې بیا خپل مرتبه دي ها وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان قال حدثنا مالك بن وليد بن الرحمن بن ابي الامداني عائشه رضي الله عنها وعن النبي صلى الله عليه وسلم قال سالت رسول الله صلى الله عليه وسلم عن الذين الذين يؤتون ما اتوا وقلوبهم وجلة قالت عائشه رضي الله عنها قالت عائشه رضي الله عنها او سلامتية كوني وبيت توبة وسطى نا يا بنت الصديقة لكنهم الذين يصومون منسك يتصدقون ويريد كلابة قبول النشيد بيام يريد أولئك الذين يسارعون نيكوك سبقت كي وهم لها وهم إليها سابقون لها مناسب لنيكو تسبقت كون كليها وروي عن علي بن عبد الرحمن بن سعيد بن ابي حازم بن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحو هذا وبه قال حدثنا سويد بن مسلم قال حدثنا عبد الله عن سعيد بن يزيد بن شعبه عن ابي سلمان بن هيثم عن ابي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وهو في قال حدثنا معنا من كل وبيعه تماما چنگلاري بيني ولي تشبيه اور رويتا فتقلت وجد بشي شفل دعوليا حتى تقبر سيكي وسطا سرطا وتسترخي الوعن تبشي ويدان تبشي فرد حتى تذبوهي والمعمل غيرا الله دي مساعدي فنوضح هذا حديث البخاري صحيح نعم سورة النور بسم الله الرحمن الرحيم وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا روح مبارك بن الله بن لقد قال اخبرني عمرو بن ابي علي رضي الله عنه قال كان رجل يقال له مرسد النبي مرسد وقال رجل يحمل مرسد مرسد انا بخاري كم تيشير دا غسلو چې مکه ته وته او کوم ضعفاء د مسلمانانو په ځایونو تړلي چې هجرت وکړونه تختی دا هغه په ګرو چې ټول مدینه ته راوستل یا صحابه سره مهنت کړې هغه ځایونو سره به راوګه نو چې د مکه د حدود نه په راوځو په تاسو چې په امن شو بیا به د ځایونو مات کړ بیا هم دا غریب لاس او کو کار نه کاوه دغه په ځدیل باندې هم څنګه نصاب نشي ګرځېدي نو کله به په ګرو او کله به پیاده دومره خواري صحابه بیا ګرځو سوارلای ته وځي دا سره به از لري او درولې تر باندې چې مکه پی نشي ورپسې شا نو سره نیم 100 کیلومتر مزل څومره خواري صحابه کړی دا یاد د مکینا حتی یاتی به المدینه یو خدای د ناکاره او مکه کې عناقینو او دا دوست ولدي مقصد جاهلیت کې وسره تعلق پاتې شو وانه كان وعد رجلا او دې مقصد وعده یو شړي د قیدیانو سره کړو جاسوسان د مسلمانانو په مکه کې وکړه دا غي واسطه يحمل جده به ورته تیار ساته د شپې بدلتن او د بری روچته ما وجه په ولا د مقصد وي ورسې د الى ذل حائط د سپومش بابا د دیوال سوري ته درې د چې څوک په ونه پیژني ګور دشمن وطن ته دي د حوایب د مکه پښپا مقبره کې معنا حلاله دوی د جوسه شوري د ما سواد تورواله د وجود پجم نورانه کلار سوک دي د دیوال باندې تا ولاړ دي فلما انتهت الي عرفتني ليو بيجانا فقال مرسد ما هو مرسد مرحبا واهلا هلو مرازا فبت عندنا الليله ذكر يا وكنا فقلت ما يا حرم الله الزنا قالت يا اهل الخيام اخموا على مراتنا قولنا خيميني عموما بعرف خيموك وسيدا هذا الرجل يحمل استاذ قيدان تحت يوريه قال تابس دما اتك صار بسيشو كافران وسلكت الخندما دا یو جبل دی په مکه کې الته او تخدیدم نو پټ شو په یو غار کې او کهف به شکر راوینه الته پټ شو نو داخل شو ما وجاء حتى قالوا د ما د سر د پاسه د غر د صغر د سر د پاسه چې د کوم ځای کې الته ودرېدل نو زه پرېږدي د غار کې پټو نو باورې کړل الته نو وګرځېدل باندې په سر د ما دغه د تخدیدې نشو او الله راندل زمانہ
قال ثم رجعوا لارن او ذبيا ولم دون بهادر دي فحملته سعيد الوجت وكان رجلا ثقيلا سليم درنوي حتى انتهيت الى الازخر وسجلت توي لا يوزن فمكان كده غايا فبكري راوا بروضه ففتحت عنه أقبله نو أغا زولنا من توس كردي نو بيا فجعلت أحمله كان بمجده وكان بأثر إمدادته فقبل حتى قدمت المدينة فأتيت رسول قلت يا رسول الله أأنك حواناك أدم لتفريه والله لكا وصلنكم فأمسك الصم ولم يرد علي شيئا أو أعناك برسول الله وبارك جندلا إذا زنا كان نازل شو الزاني لا ينكح إلا زانية ومشركة شبه والزانية لا ينكح إلا زانية ومشركة قال رسول الله صلى الله عليه وسلم يا ولد الزاني لا ينكح إلا زانية ومشركة والزانية لا ينكح إلا زانية ومشركة فلا تنكحها عائشة هذا حديث حسن غريب لا نعرفه إلا من هذا الوجه وبه قال حدثنا حماد قال حدثنا عبد الله زنا كان خدسة لزنا وأواد مكة أو تبين دول بچی بيتنا كاري شابه سي عن ترمذي بن ابي سليمان عن سعيد بن جبير قال سئلت بدل عن النبي قال فصعد بن زبير يفرق بينهما بعد ذلك ما اقول بحكم مكان الى مسجد عبد الله بن عمر رضي الله عنه دليل كل تفصيل ان شاء الله فترمذي بخاري کے راضي امام بخاري کے باب ہے باب اللعان امام ترمذي کے باب ہے باب اللعان ولك تفصيل ده دوام تنگي كما چې سبب په موضوع ذکر دا چې یو سړی په خپل خدای سره الله دې مسلمان وساتي ودینا سوګیر دي کله سره سرور غوانانی او بیا با کارا خبره چې خدای خو واده شوی دا نه ورکه او که سړی واده والا محسن او راجم ورکه او که واده والا نه دوری وسلو او کتا سره غواهان دي سبکه او عموما غواه خو نشي واسطه अब तक दानी हुआनास्ती के तगवान तरफ के او चले हुए نو بیا پدې کې سړي کتهوي چې لما خدای په دینا لیدلې نو قاضي وې سرور غواهان راوړه تاسو له پښتنه نو حد قذف بدل کړي چې ولې درو وې نو الله پاک دې مسالې له حل لپاره د لعان مسله نازله کړه ځکه دا خاوند څه کوي که چې پاتې کېږي غل نه کوي نو خدای مجرم ده خدای سره سترګې سیګلا کوي هغه په دینا لیدلې اصليت په دینا لیدلې او که چرته وای چې دا ځانې دي نو راحت قذف ملا بيږي الله دې لپاره مسالې د حل لپاره دا راوښتا اصل دې بلار شي قاضي ته وایي ما دا نو قاضي وسلیم راو غواړي خدای نو راو نو لعان وږي د لعان څه پیدا شو سړی د حد قذف نه خلاص شو او خدای رجم نه بچ نو اول په دې سړی ته وایي چې مدعي هغه دې څلور ځله شابه وایي دې په څلور گواهه ورته قسم او وسره خوري څلور ځکه چې په دینا کې شهود څلور دي دا زنا مسله دا اهمه ده په نسبت د نور جرمونو کې د بلاک په مرګ څو نه پکې او د خځې په دینا الزام باندې خلک پکې مړي پیږي نو څلور گواهان د څلور گواهی بدیو کې او چې ما دا خځه په دینا لیدلې سړی سره او کچر څلور نه پس په بیا وي دا دروغ په ما یې د فلانه دا سرور دلا گواهان یو دلا او کدی سړی انکار وکړ دا وشو کړي او خو د قسم نه انکار کوي نو حد قدم بقاضي حد قدم کوي او کې انکار یو نه او قسمون او قاضي په دوړو د نصیحت مو کوي چې ګور یو خامخا درو جن دي دا چې په دې نه چې سړی درو جنې سړی رښتونی وي او دا څنګه دانی او خدای رښتونی چې ما دینه نه کړی یا سړی درو جن دي په خدای درو وي یا خدای درو جن په درو قسمونه نو ګورې درو مو وای نصیحت ورکړي نو چې سړی قسمونه اوري خل حد قدر ورکړ او قسمونه او پړل او بخله درو وي یو ګور درو مو وای خیر دې راځم ته اړه کېدا په مهرباني وکړه عذاب د خدای سخت دی ګور نو کخله قسم نه انکار په راځم باور او کله خدای د قسم نه انکار او قسمونه او پړل نو بیا وایي چې بما اذا خدای غضب والخامس ان غضب عليه غضب الله الها ان كانت كان من الصادقين تسړي رښتونی نو بیا وسنجلو شي لعان کوشو پیدا شو خدای رجم نه خلاص شو او سړی دا حد غضب نه خلاص شو اوس وسکای بس دې د لعان ولې راځي به دې کتاب اختلاف کې آیت لعان شهادت مؤکد بالایمان او ایمان مؤکد بالشهادت
دې کې به تفصیل کوم درته انشاءالله. خو صرف دومره درته وایم چې دواړو لیان حکم دوسه کوي. نو دې کې شافعي او احمد وایي باس ښځه د خاوند نه جدا شوه، او زموږ امام ابو حنیفه رحمت الله علیه وایي چې نه ښځه نه جدا کېږي، قاضي به تفریق کوي یا به سړی طلاق ورکوي، یا به دې طلاق ورکوي چې دا ښځه ما طلاق کړه، او یا به قاضي د دواړو منځ کې تفریق کوي. ولې نفس لعان تفریق نه دی امام صاحب وایي؟ ځکه د لعان نه پس هم احتمال لري چې دا سړی د خپل ځان تکذیب وکړي او رجوع وکړي، وایي چې یاره ما خو قسمونه وخوړل، خو یاره ما په دروغه په دې ښځه قسمونه وخوړل، واپس زما ښځه دې شي. نو ګوره چې هر کله ځان تکذیب کولی شو واپس یې ښځه شوه که نه، حد قذف ورته میلاو شي، واپس یې ښځه شوه. نو زمونږ مسلک د امام صاحب دا دی چې نفس لعان تفریق نه دی. تفریق په څه راځي مولانا صاحب وایه؟ یا به دې طلاق ورکوي یا به او دا بچی د چا شو؟ نو بچی د مور شو. د دې بچی ځاني ته به نسبت نه کېږي، للعاهر الحاجات. بچی د چا شو؟ د مور شو. د پلار د دې سړي نه شو، د مور شو. میراث به د مور نه وړي، نسب یې د مور نه شو. بس او هغه سړی چې هغه چا بدنام کړی دی، چونکې په هغه ګواهان نشته، هېڅ ګواه نشته، نو هغه له سزا نه شي. هسې که بادشاه څه تعدیر وغیره ورکوي بېله ده، خو سزا پرې نشته. بس دا مسله شوه. ورپسې شه فاستأذنت عليه فقيل لي إني قال فسمع كلامي فقال لي ابن جبير ادخل ما جاء به. نو سعید ابن جبیر وایي سألتما سؤالك المنتهى العینین. په عبارت د مصعب ابن زبیر کې ایفرق بینهما سئلت وایه ما نتفوس شو ایفرق بینهما فما دريت ما أقول فقمت من مكاني منزل عبد الله بن عمر فاستأذنت عليه فقيل ما كنت خادمه إنه قال فسمع كلام عبد الله بن عمر لما كلامه فقال لي يا ابن جبير ويأويخه أولئك كل أسترقي بدي ويأويخه ادخل داخل شان ما جاء راتن نقرب بتا مگر حاجت كذا غربي وقت ضروري حاجت راوسته قال فدخلت بينه ومشترك لا تقربون كي وبرد على أهل الله زندس رحل دعوف تپاسا کی جاوچی وی اغیلان دیو صادر پا اوف پرودی یا پا اس اغیل بردعاوی فقلت يا عبد الرحمن كل عبد الله من بعد متلائنا أيفرق بينهما فقال سبحان الله دوم رجوي أحاديث توريدي الذين خبر نعم إن أول من سأل عن ذلك فلان ابن فلان أتى على النبي عليه السلام فقال يا رسول الله ما لخبرناك لو أن أحدنا رأى امرأة على فاحشة كيف يصنع إن تكلم لدي كلام كي قاصد جماع خذف الزنا لدلدا تكلم بأمر عظيم أمر عظيم ولدي قد حد قذف وكملاوي قوانيشتا وإن سكت وجب إساقك على أمر عظيم لتخذف الزنا لدلدا أو شبت خذف نشوي فسكت النبي صلى الله عليه وسلم فلم يجيب جوابي ورنك فلما كان بعد ذلك وما أصل إلى مكي بردida poskau مكي بردida poskau راغي فقال إن الذي أرى مسألة جماعة على سوال برداني قد قلت لي تميل بكي مبتلا شما هذا من بدنا لي دليلا أولي بذكر لي كبري مبتلا شو دي بكي ولي مبتلا شو ذكا پیغمبر مبارک دیوی إذا سلي مرکما نمالا بقصاص راکوي رسول الله مبارک وی او بالکل نو یو سړی به ښځې سره په زنا ګیر کړي او بینه پسې به ګرځي وی قسم دی وی که ما خو ښځې سره داسې سړی ګیر کړه وی په توره به په نیغو وم نو رسول الله مبارک ورته وفرمایل وی تم غیرتي خو الله ستا نه زیات غیرتي دی نه به یې وژنې نو وی دا خبره مې کړې نو پکې مبتلا شوم نو فأنزل الله الآيات في سورة النور والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم فشهادة أحدهم ولتسروا كوارث ورجم ورقه 4 شهادات بالله حتى ختم الآيات قال فدعا الرجل فتلاهن سورة النبي وصلى وذكره نصيحته وتوبه أو خرج عذاب الدنيا سے حد قدر تیاوت عذاب آخرتنا فقدر دروغ وی آخرت دے عذاب اللہ قدر شرمولا بچی تبع حالت زنا نسبت کی جزانی ولد زنا رونا شرم دل خاندانی رسوا شو
فقال لا والذي بعثك بالحق ما كذبت عليها. ثم سنى بمحور وخذتها ووعدها وذكرها واخرج عذاب الدنيا وطلع عذاب اخرتنا رجب ذنبه ولكتروه بالاخره عذاب الجنه. فقالت لا والذي بعث بالحق ما صدق لما اخاه للشان ودروه. فبدا بالرجل لكم مدعيا قد شهدا وشهادات بالله انه لمن الصادقين وانهم لعنه الله يمين عليه ان كان من الكاذبين. ثم سنى محور وخذ وشهدت 4 شهادات بالله انه لمن الكاذبين. شقاوة درجة صادقا وفي زمزم أن غضب الله عليها إن كان من ثم فرق بينهما. تجمع تدرجو إمام سيد إلى عام مقبل التفريق نبي بغمبر مبارك تفريق كليني وبسيشان. وفي الباب عن سالم بن سعد النبي الله وهذا حديث حسن وصحيح. وبه قال حدثنا بندار قال حدثنا محمد بن مكيان قال حدثنا هشام بن حسان قال حدثني كلام بن عباس رضي الله عنهما أن هلال بن أمية دخل فامرأته أن سامي له فأخبر خليل النبي عليه السلام فبقي شريك بن سحمة فقال سمع البينة لك البينة وإلا حد في ذهنك حد قدر تدري عنه ممنون عدل. قال فقال هلال إذا رأى أحدنا رجلا على إبرادي أنت لك بينة وجهي عظيم ناجب الناس دي. فجعل رسول الله صلى الله عليه وسلم يقول البينة لك البينة عليك البينة وإلا حد في ذهنك. قال فقال والذي بعثك بالحق إنه للصادق إني فقالوا ثاني غايب ورسول نازل بك الله فأمر زماك ما داس يوم في ما شاء وبرك إلى حدنا. فنظر والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم وشهادة أحدهم 4 شهادات بالله إنه لمن الصادقين. فقال إلى البلغ الخامسة أن غضب الله عليه كان من الصادقين. قال فانصرف النبي فأرسل إليهما وجاء فقال إلى المشهدا. قام فاضل مشهدا والنبي صلى الله عليه وسلم يقول إن الله يعلم أن أحدكما كاذب وهل منكما تائب. فسريت وهو مالكما وخذ بحد قدر من له شيء أو فخذت وهو سجما قلنا جعلا فذروه مهما رجم من له. ثم قامت مشهدت ولما كان عند الخامسة أن غضب الله عليه إن كان من الصادقين. خلقوا ذلك ولذا مجبت على ذلك غضب دربان راضي وليك دروك كلاكنا لكلي مكوا. فقال ابن عباس وتلك أدخل لك رست شعورك سد واپس حتى من قبانو في واپس گئے. وقال أبزر قومي سائر اليوم خوف ونشرموها. دامت کرنے کی دار گناہ میں کڑے رہو دا قوم دا وجہ نہیں. نا دا قوم کو نشرموم کے دے ناکارے قوم تمام دینا کڑی سے چیزی مولانا سے ہو دا خدا ما دا قوم رسوائی دا. فقال النبي صلى الله عليه وسلم نظر وزوجه فإن جاء كاتب فليخلق لمعشوق أكحل العين دور كالروانا. jadi masuk sergi turi sabar al-aliyatain ngadu kunadu wana fadalla jasaqan bandawa. sudah ada syarik dari sana musyabil kadari udah awasante faja'at bihi kadari kadari bajang bachira orang alak da musyabahat khud dalil syar'i dan wali پیغمبر ذکر alak kama ke dirsiu kana bila mazwi tur di nama tu spinema bihalaka min ibn tuhan istawi ma alwan ma yahum. بهل فيها من أورق خربك إشتا بهن فيها لورقا. بمن أين ذلك لا تكم إلانا لأن عرق نزاعها يدري جد. وذا في غنبر توحي وشفا مكاشف وشفا ذكي لا أمر كلا خلق دي شيء. فقال مثل لولا ما ماذا من كتاب الله كتب أنا حكم دل الله الكتاب لنا سلي جلعان كذا أخذ شهادة أخذ دل سلان أخلاص شفا كذا لكان لي لنا ولها شان الذي خذ زمان يوشان وي لك وحي سرما تفتو لك إذا زانية إذا بكي زاني مشابه وبوحي أو بكشف صدا نشور بكشف صدا وحي واحد نشور ترسول کی دلیل نہیں لانا جسو پر پیغمبر بدگمانا نشی ترسول کی دلیل نہیں تو باقی ہم صدا نہ مر کے اور بس اشارہ